السلام عليكم دما دوستانو. انا روته ما تقريبا وقت بعد روته ما تو انا دارو کار میں روان ہے ماں لو بار ما وقت خلق تو مش تدی خاموشی دے رہا بالکل خاموشی دے کورونا وار دے خلق کورونا جناتی حیران ہے ماں خلا دے خیر کی کوشش کر رہا کسی کورونا وار دے خلق دے مرے نو خلا دے شریو بولنا کوشش کر رہا خبر مسلمان جنگل کے خبر ہے مطلب انا دي سمو كل دي تلاقي شوغر بو فكري من غورام كي ميغا كان كل شوغر كل ميد نو حد كي سوس كفا فور بيدي اخر كنا مطلعت دا انسانان ترى غلي دي خدا خلق خوين دو دخل يران دي خلق دو خوش كن دو خلق دو غنا دا مشت دو خوش نا على قنا دا ند رست بو ني انسانان تو بيد دا فور كن كل دارس خا فور دا تو جنا دا فورنا بي مري دا غلي نا اللہ دے خیر کو تراوان ہے ہمارے گھر چا خبر ہے اے تنے وی تماشا فقاتوں نہ ملے دو تو اس تے تماشا کو پاپو نہ ملے اگر اندا خبر لا نو تراوان ہے تا تو دے گوان کو رے مان نو تے خبر نہیں سی کو بات تاں سر خبر کو رے کو اگر کوڑ دے رے تو سٹان ہے او دے خاموشی دا پوچھے نو روانے والا پتہ گل باندھے اسے کہنا او تاسو کا دوا دار نما دوستاں دا امید ہے تاسو کو پتہ دوا دے انے کوئی دا خبر ہے دوست لو ہے پر روانے میں تو ایک اپ لائیں گے خوش ہوئے ورتا دے نوتا نو نو ترانے تا جو ہے بار مول کو کی خوف سے رہے گی مزو کے سنرائے مت خبر ہلا چی ہمت نہ کرنے ہمت نہ کرنے تے کی گیا لا وگے او دیکھی دی خیر وی بس سلو لو من خیر تے تے اللہ نو مرے تو مت بس ترا وے دار کوڑ میں پورے ویڈیو موڑ میں پورے تے لوان پر لڑک مانا ہاں
تاسو به سړکونو خلی دا روان دي کوشش وګورئ دا
I'm not sure if you're going to be able to do that.